ماہ رمضان رب دے مہمان تیرا آنا مبارک ہو. ایک دوسرا شاعر بولیا وہ کی کہندا ہے مہینہ ہر یارو رمضان دا مہمان رب دا مہینہ یارو لٹ لو بہارا رمضان آ گیا ہے. کہہ دو سبحان اللہ سبحان اللہ. نے بہارا لٹنی ہے او بولے باقی خاموش رہے مہمان رب دا مہینہ یارو لٹ لو بہارا رمضان آ گیا ہے. صلى الله عليه وسلم.
اور آپ نے
اس مہینے اندر فرض پڑھتا ہے اللہ رب العزت 70 فرضاں دے برابر ثواب عطا کرتا ہے۔ حضرات اے رونقاں والا مہینہ، برکتاں والا مہینہ، نصیباں والے نوں اللہ عطا کر دے۔ تساں دیکھ دے اپنے رشتہ داراں اندر، اپنے کڑ کو جوار ہمسائے کتنے پچھلے رمضان اندر موجود سن، لیکن اج وہ چہرے نظر نہیں آئے۔ ایک وقت آنا میں تو بھی دنیا کو چلے جانا، پتہ نہیں آئندہ سال سانو بھی نہیں مہا رمضان مبارک کا مہینہ نصیب ہونا یا نہیں ہونا۔ بڑے خوش نصیب ہو اور اس مہینے کی قدر کرو، اس مہینے کا احترام کرو۔ اللہ جلال دونوں جہانا جنستا طرف فرما دوں۔ آئیے ذرا سننے آنا، میرے پاس پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا پیارا صحابی ہے سیدنا طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ، فرمان دے دو آدمی اللہ دے سونے محبوب علیہ الصلوۃ والسلام کر تشریف لے کے آئے۔ اللہ دے سونے محبوب علیہ الصلوۃ والسلام دے کول اسلام قبول کیتا ہے۔ میرے سونے محبوب علیہ الصلوۃ والسلام نے اسلام قبول فرمایا ہے، اور میرے سونے محبوب علیہ الصلوۃ والسلام دے کول جدوں میں دعائیں سلام قبول کر لے آئے، دونوں نے عبادت کرنی شروع کر دیتی ہے۔ میرے سونے محبوب علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابیوں نے اسلام قبول کر لے آئے۔ ایک انہاں وچوں زیادہ عبادت کرن والا ہے، عبادت زیادہ کرنے والا ہے، ایک انہاں وچوں عبادت کم کرنے والا ہے۔ اللہ اکبر کبیرہ، ایک جڑا زیادہ عبادت کرنے والا ہے۔ اللہ اللہ اللہ، اور شہادت بھی قبول کر لئی ہے، اللہ کے رستے اندر شہید میں ہو گیا ہے۔ اللہ اکبر کبیرہ آواز سے اللہ دے رستے اندر شہید نہیں ہو گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، جدو دوسرا کم عبادت کرنے والا ہے اللہ دے رستے اندر شہید نہیں ہویا، عام طبی موت آ گئی ہے۔ اللہ اکبر کبیرہ، لوگ طرح بھی عبید اللہ رضی اللہ تعالی عنہ نبی پاک کا پیارا صحابی فرما دے رہے جدو فوت ہو گیا ہے بندر دکھائی دے دیتا گیا ہے، جڑا عام طبی موت اندر فوت ہو گیا ہے، عام حالت اندر فوت ہو گیا ہے، وہ جنت اندر پہلا چلا گیا ہے۔ اللہ اللہ اللہ، میرے محبوب علیہ السلام تو سلام دا پیارا صحابی طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ فرمان دے نے میرے سونے محبوب دا پیارا صحابی فرمان دے نے میں لوگوں نے دسے لوگوں نے بڑا تعجب کیتا ہے میرے سونے محبوب علیہ الصلوۃ والسلام کرو اے بات پہنچی ہے میرے سونے محبوب فرمان دے نے جڑا دوسرا آدمی ہے پہلے آدمی تو ایک سال بعد فوت ہویا ہے جو عام حالت اندر فوت ہویا ہے، شہادت موت نہیں ملی ہے لیکن جنت اندر پہلا داخل ہو گیا ہے۔
تو اللہ نے جنت عطا کر دیتی ہے, اس مہینے کی وجہ تو اللہ نے جنت عطا کر دیتی ہے. آؤ لوگوں, میرے محبوب دا پیارا صحابی ہے, میرے محبوب صلوات و سلام دا پیارا صحابی ہے, سید ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے, جدو رمضان مبارک دا مہینہ آ جاندا اللہ دے سونے محبوب علیہ صلوات و سلام اپنے پیارے صحابہ فرمایا کردے سن, او میرے پیارے صحابہ رحمت والا مہینہ آ گیا جے, برکت والا مہینہ آ گیا جے, اس مہینے اندر اللہ جنت چار دروازے کون دیندے نے, جہنم دے دروازے سارے بند کر دیندے نے. اللہ اکبر کبیرہ, او میرے سونے محبوب اپنے صحابہ نو پیغام دیا کر دے, اپنے صحابہ نو درس دیا کر دے, او میرے پیارے صحابہ اس مہینے دے اندر رونق والا مہینے دے اندر برکت والا مہینے دے اندر اللہ کی رحمت لٹ کے لے جاؤ, اس رب نو بنا لو, اس رب دے نال محبت پا لو, اس رب نو راضی کر لو. اج دنیا دے اللہ نو راضی کر کے جاؤ گے, کل قیامت والا دن ہوئے گا اللہ تانو راضی کر دے گا, اللہ نو جلال راضی کر دے گا. لوگ اگر اس مہینے دی قدر و قیمت اندازہ لگانا ہوئے, محدثین سلف صالحین دیا کتاباں دا مطالعہ کر کے دیکھو, محدثین سلف صالحین دا کی منہج سی, چھ مہینے پہلا اللہ ذوالجلال کرو رو رو کے دعا کر دے, اللہ ساڈی زندگی اندر ماہ رمضان دا مہینہ عطا فرما دے, ساڈی زندگی اندر رمضان والا برکت والا مہینہ عطا کر دو. محدثین چھ ماہ پہلا اللہ کے رو رو کے دعا کر دے سن, جدو رمضان دا مہینہ آ جاندا ہے محدثین پھر آپس اندر محبت قائم کر لیندے ہیں, آپس اندر پیار قائم کر لیندے ہیں, پھر اللہ کے رو رو کے دعا کرتے ہیں, اللہ سڈیا دعا قبول فرما, اللہ سڈے تو بعد استغفار کتے قبول فرما, اللہ سڈیا قرآن دیا تلاوت کیتیا قبول فرما, اللہ سڈیا ساری افطاریاں کیتیا قبول فرما, اللہ سڈے صدقہ خیرات زکات دتیا امر کیتے نے امار کیتے نے اللہ قبول فرما, اللہ سڈا قیام سیام قبول فرما, اللہ جے دعا کر دے اللہ ساری دعا قبول فرما لے. پھر اگلے چھ مہینے اللہ کے پیرو رو کے دعا کر دے, اللہ ساری نیکیاں قبول فرما, اللہ ساڈے امر کیتے قبول فرما لے. اللہ اکبر کبیرہ, لوگوں دے برکت والا مہینہ ہے, رحمت والا مہینے دی فضیلت ہے. آؤ لوگوں, میرے محبوب نے صلوات و سلام فرمایا ہے, جدوں میں منبر تے خطبہ ارشاد فرمان واسطے پہلی سیڑھی تے پیر رکھیا ہے تے میں آمین کہہ دیتا ہے میرے محبوب نے صلوات و سلام نے, پھر جدوں دوسری سیڑھی تے پیر رکھیا ہے میرے محبوب نے آمین کہہ دیتا ہے, پھر تیسری سیڑھی تے پیر رکھیا ہے میرے محبوب نے آمین کہہ دیتا ہے. صحابہ کرام رضوان اللہ اجمعین منظر دیکھتے پے, میرے محبوب نو سوال کرتے نے سونے آمین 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 کہن دی وجہ کی ہے, میرے محبوب فرماندے نے صحابہ جدوں میں منبر دی پہلی سیڑھی تے پیر رکھیا ہے اس وقت میرے کو جبریل علیہ السلام موجود سن, جبریل علیہ السلام فرماندے نے سونے نبیاں جو تاڈا نام سن کے تاڈے تے درود نہ پڑے اون
ਆਸਮਾਨ ਦੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਲਾਨਤ ਹੈ ਤੇ ਰੱਬ ਦੀ ਲਾਨਤ ਹੈ। ਮੈਂ ਸੋਨੇ ਮਕਬੂਬ ਨੇ ਆਮੇ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ, ਇਸ ਵਾਸਤੇ ਲੋਗੋ ਨਬੀ ਦਾ ਨਾ ਹਮਾਏ ਮਸਜਿਦ ਤੋਂ ਜਾਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਫਿਰ ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਦਰੂਦ ਪੜ੍ਹਾ ਜਾਵਾਂ, ਨੇਕੀਆਂ ਸਮਝ ਲਵੋ, ਨੇਕੀਆਂ ਇਕੱਠੀਆਂ ਕਰ ਲਵੋ। ਖੁਦਰ ਦੰਦੇਸ਼ਾ ਕਾਰ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਖੁਦਰ ਦੰਦੇਸ਼ਾ ਕਾਰ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਦੁਖੀਆਂ ਦੇ ਗਮ ਖਾਰ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਦੁਖੀਆਂ ਦੇ ਗਮ ਖਾਰ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਉਜੜੀ ਪਈ ਸੀ ਕੁੱਲ ਖੁਦਾਈ, ਉਜੜੀ ਪਈ ਸੀ ਕੁੱਲ ਖੁਦਾਈ, ਸੁਣ ਆਇਆ ਤੇ ਰੌਣਕ ਆਈ, ਸੁਣ ਆਇਆ ਤੇ ਰੌਣਕ ਆਈ, ਕੁੱਲਮ ਤੇ ਰਹਿਮਤ ਛਾਈ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਫਰਮਾਏ ਨੇ, ਉਹ ਮੇਰੇ ਸਿਹਾਬਾ ਦੂਸਰੀ ਮਰਤਬਾ ਜਦੋਂ ਮੈਂ ਆਮੇਨ ਕਿਹਾ ਹੈ, ਮੇਰੇ ਕੋਲ ਜਬਰੀਲ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਮੌਜੂਦ ਸਨ, ਮੈਂ ਆਮੇਨ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ। ਜਬਰੀਲ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸੋਹਣੇ ਮਹਬੂਬਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਾਲੇ ਤੈਨ ਮੌਜੂਦ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਾਲੇ ਤੈਨ ਹਯਾਤ ਨੇ, ਉਹ ਆਪਣੇ ਵਾਲਿਦੈਨ ਦੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਕਰਦਾ ਰਿਹਾ ਹੈ, ਵਾਲਿਦੈਨ ਦੀ ਬੇਅਤ ਵੀ ਕਰਦਾ ਰਿਹਾ ਹੈ, ਵਾਲਿਦੈਨ ਨੂੰ ਸਤਾਉਂਦਾ ਰਿਹਾ ਹੈ, ਵਾਲਿਦੈਨ ਨੂੰ ਰਵਾਉਂਦਾ ਰਿਹਾ ਹੈ। ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਬਰੀਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਉਸ ਸ਼ਖਸ ਦੇ ਅੱਲਾ ਦੀ ਵੀ ਲਾਨਤ, ਅੱਲਾ ਦੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਵੀ ਲਾਨਤ। ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਆਮੀਨ ਕਹਿ ਛੱਡਿਆ ਹੈ, ਔਰ ਤੀਸਰੀ ਆਮੀਨ ਜਦੋਂ ਕਹੀ ਹੈ। ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸਿਹਾਬਾ ਜਬਰੀਲ ਅਲੈਹਿਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜਿਸ ਮੂਮਨ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਰਮਜ਼ਾਨ ਮੁਬਾਰਕ ਦਾ ਮਹੀਨਾ ਆ ਜਾਵੇ, ਫਿਰ ਉਹ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਰੋਜ਼ੇ ਨਾ ਰੱਖੇ, ਸਿਹਤਮੰਦ ਹੋਣ ਦੇ ਬਾਵਜੂਦ ਵੀ ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਅੱਲਾ ਦੀ ਵੀ ਲਾਨਤ ਹੈ ਤੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਵੀ ਲਾਨਤ, ਅੱਲਾ ਦੀ ਵੀ ਲਾਨਤ ਤੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਵੀ ਲਾਨਤ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਲੋਗੋ, ਇਸ ਮਹੀਨੇ ਅੰਦਰ ਰਮਜ਼ਾਨ ਮੁਬਾਰਕ ਦਾ ਮਹੀਨਾ ਹੈ, ਬਰਕਤਾਂ ਵਾਲਾ ਮਹੀਨਾ ਹੈ, ਰੌਣਕਾਂ ਵਾਲਾ ਮਹੀਨਾ ਹੈ। ਇਸ ਮਹੀਨੇ ਦੀ ਕਦਰ ਕਰ ਲਓ, ਇਸ ਮਹੀਨੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰ ਲਵੋ। ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਦੁਨੀਆ ਵੀ ਬਣਾ ਦੇਗਾ ਤੇ ਆਖਰਤ ਵੀ ਬਣਾ ਦੇਗਾ। ਆਓ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਸ ਮਹੀਨੇ ਦੀ ਖਾਸੀਅਤ ਕੀ ਹੈ, ਖਸੂਸੀਅਤ ਕੀ ਹੈ? ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬਾ ਨੇ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਸ ਮਹੀਨੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਨੇ ਆਸਮਾਨ ਤੋਂ ਕੁਰਾਨ ਵੀ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਔਰ ਜਬਰੀਲ ਨੇ ਸਲਾਮ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਦੇ ਨਾਲ ਇਸ ਮਹੀਨੇ ਅੰਦਰ ਦੌਰ ਕਰਿਆ ਕਰਦੇ ਸਨ, ਦੁਹਰਾਈ ਕਰਿਆ ਕਰਦੇ ਸਨ, ਔਰ ਜਬਰੀਲ ਨੇ ਸਲਾਮ ਤੋਂ ਸਲਾਮ ਨੂੰ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਕੁਰਾਨ ਸੁਣਾਇਆ ਕਰਦੇ ਸਨ, ਔਰ ਅੱਲਾ ਦੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਸ ਮਹੀਨੇ ਦੀ ਖਾਸੀਅਤ ਇਹ ਆ, ਇਸ ਮਹੀਨੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਨੇ ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਦੀ ਰਾਤ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਇਸ ਮਹੀਨੇ ਦੀ ਖਾਸੀਅਤ ਇਹ ਆ, ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬਾ ਨੂੰ ਸਲਾਤ ਸਲਾਮ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਕੁਰਾਨ ਹੈ, ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦਾ ਕੁਰਾਨ ਹੈ, ਸ਼ਹਰੁ ਰਮਜ਼ਾਨ ਅੱਲਜ਼ੀ ਉਨਜ਼ਿਲਾ ਫੀਹਿਲ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਇਹ ਕੁਰਾਨ ਰਹਿਮਤ ਬਣ ਕੇ ਆਇਆ ਹੈ।
اے غلامے میں مومن مسلمان واسطے شفاعت بن کے آیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا صحابی ہے سیدنا جابر رضی اللہ تعالی عنہ۔ آواز آ رہی سب دی؟ آواز آ رہی ہے سب کو؟ جو میری طرف ہوئے بڑے چڑھ کے بیٹھے ہو سارے توجہ نال۔ نبی علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی ہے، کوئی بیمار ہے تے آپ نے فرمایا ٹیک لگا سکتا ہے، کوئی تندرست ہے اس باوجود ٹیک لگائے اندر واسطے جائز نہیں، بیماری دی حالت اندر انسان ٹیک لگا سکتا ہے۔ جمعے دو دوران میرے محبوب دا پیارا صحابی ہے سیدنا جابر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اللہ دے سونے محبوب نے فرمایا ہر روز افطاری دے دن افطاری دے ٹائم اللہ ذل جلال جہنمیاں نو آزاد کر دین دے نے۔ ہر روز ہر دن اللہ ذل جلال افطاری دے ٹائم اللہ ذل جلال جہنمیاں نو آزاد کر دین دے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور دوسری روایت اندر میرے محبوب دا پیارا صحابی ہے سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اللہ دے سونے محبوب نے فرمایا اللہ ہر دن ہر رات جہنمیاں نو آزاد کر دیندے نے اور اللہ ذل جلال ہر دن ہر رات بندے دی دعا بھی قبول کر دیندے۔ اے مہینے دی برکت، رحمتہ والا مہینے دی شان، رحمتہ والے مہینے دی خصوصیت، میرے سونے محبوب نے فرمایا اللہ ذل جلال جہنمیاں نو آزاد کر دیندے نے اور اللہ ذل جلال دعا بھی قبول کر لیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے روزے دار مسلمان ہو دس منٹ پہلے افطاری دو بیٹھ کے اللہ کے دعا کریا کر، رو رو کے دعا کریا کر اللہ میں گنہگار بناوا، اللہ میں سیاہ کر بڑھاوا، اللہ پوری زندگی میں گناہ کر بیٹھا، اللہ میں پوری زندگی برائیاں کر بیٹھا، اللہ پوری زندگی میں مسلمانوں دے دل دکھاندا رہا، اللہ میں پوری زندگی اپنے مسلمان بھائی نوں تنگ کردا رہا، اللہ میں گنہگار تے بڑھاوا، اللہ میں سیاہ کر بڑھاوا، اللہ میری دعاواں قبول فرما لے، اللہ مینوں معاف فرما لے۔ دعا کریا کر۔ میرے سونے محبوب علیہ السلام نے فرمایا اللہ دعا قبول کر دین۔ اللہ ذل جلال دا قرآن فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ اللہ کے سونے محبوب علیہ الصلوۃ والسلام دے سینے دے قرآن اللہ جل جلالہ دا قرآن کہندا ہے او بندہ کامیاب ہو گیا ہے جو جہنم تو آزاد ہو گئے جنت اندر چلا گیا ہے۔ وہ بندہ کامیاب ہو گیا ہے جو جہنم تو آزاد ہو گئے جنت اندر چلا گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ دعا فرماؤ اللہ سامنے بھی ہونا خوش نصیب آدھے سامنے شامل کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ اسی گنہگار بڑے ہیں سیاہکار بڑے ہیں با وضو ہو کے تیرے گھر اندر بہ کے دعا کر دیا اللہ سارے سب دے روزے رکھے قبول فرما، ساری تراویاں سیام قیام کیتے قبول و منظور فرما۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس مہینے دی خ...
خاصیت یہ بھی ہے کہ اللہ جنت دے دروازے اٹھے کھول دیندے نے، کوئی بھی دروازہ بند نہیں ہوندا۔ اور اس مہینے دی خاصیت یہ بھی ہے اللہ ذوالجلال جہنم دے سارے دروازے بند کر دیندے نے، کوئی بھی دروازہ نہیں کھلیا ہوندا۔ اور اس مہینے دی خاصیت یہ بھی ہے اللہ ذوالجلال شیطاناں نوں جبر دتا جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے سونے محبوب علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی سیدنا ابو ہریرہ سابقہ رضی اللہ تعالی عنہ فرماندے ہیں، جدو آواز لگان والا آواز لگاندا ہے، اے خیر دے طلبگار خیر نیکی اندر اگے ودھ جا، اور دوسرا آواز لگان والا آواز لگاندا ہے، اے برے شر دے طلبگار اپنیاں برائیاں نوں روک دے، اپنیاں غلطیاں تے روک جا، اپنے گناہاں تے روک جا، اپنیاں برائیاں تے روک جا، اس اللہ کولو ڈر کے تے معافی منگ لا۔ اے برکتاں والا مہینہ جے، اے رحمتاں والا مہینہ جے، اس مہینے دی قدر کرو گے اللہ دنیا بھی بنا دے گا تے آخرت بھی بنا دے گا۔ اور میرے سونے محبوب علیہ السلام نے فرمایا، اس مہینے اندر اللہ نے ایک رات ایسی رکھی ہے، ایک رات عبادت ہزار مہینے دی عبادت افضل۔ کتے لکھے اللہ دا قرآن، اللہ ذوالجلال دا قرآن، انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربهم من کل امر سلام یا حتی مطلع الفجر۔ اللہ ذوالجلال نے اس مہینے اندر لیلۃ القدر دی رات نو بنایا ہے، آخر عشر اندر او اللہ نے پنج تاک رات اندر رات چھپا کے رکھی ہے۔ اللہ نے سونے محبوب نے فرمایا، جو اس رات نو پا لے گا او خیر بلائیوں شخص نو مل جائے گے، جو اس رات نو نہیں پا سکے گا او مکمل خیر و بلائی تو دور ہو جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ او لوگوں میرے سونے محبوب دا پیارا صحابی ہے انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں، اللہ دے سونے محبوب نے فرمایا، ایک رات دی عبادت ہزار مہینے دی عبادت تو افضل ہے۔ اگر اندازہ لگایا جائے 83 سال کچھ دن بن دے نے، ایک رات عبادت کرن دے نال اللہ کتنا اجر عطا کر دے نے۔ اے بھی لوگ رات اللہ نے رکھی ہے تے اس روڑکا والے مہینے اندر رکھی ہے، سبحان اللہ، اس با برکت والے مہینے اندر اللہ ذوالجلال نے رکھی ہے۔ آو لوگ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، جو شخص اس مہینے اندر رمضان دے مہینے اندر عمرہ اللہ دے گھر دا کرے گا، اللہ ذوالجلال حج دے برابر ثواب عطا کر دین گے۔ اللہ ذوالجلال حج دے برابر ثواب عطا کر دین گے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محبوب علیہ السلام دا پیارا صحابی ہے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے ہیں، ایک انصاری خاتون آپ علیہ السلام نے فرمایا، او بی بی بہنے تو عمرہ کیوں نہیں کیتا؟ کہہ لگی، سونے محبوب جی، میں رمضان دے مہینے اندر عمرہ کراں گی۔ اللہ دے سونے محبوب نے فرمایا، اگر تو رمضان دے مہینے اندر
ਤੈਨੂੰ ਬਰਾਬਰ ਕਰੇਗੀ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਤੈਨੂੰ ਹੱਜ ਦੇ ਬਰਾਬਰ ਸਵਾਬ ਅਦਾ ਕਰ ਦੇਣਗੇ। ਔਰ ਦੂਸਰੀ ਰਵਾਇਤ ਅੰਦਰ ਮੇਰੇ ਮਹਬੂਬਾ ਨੇ ਸਲਾਤ ਸਲਾਮ ਦਾ ਪਿਆਰਾ ਸਹਾਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਅਨਸਾਰੀ ਖਤੂਨ ਹੈ, ਉਹਦਾ ਨਾਮ ਉਮੇ ਸਨਾਨ ਹੈ। ਮੇਰੇ ਮਹਬੂਬਾ ਨੇ ਸਲਾਤ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਬੀਬੀ ਭੈਣੇ ਤੂੰ ਉਮਰਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੀਤਾ? ਉਸ ਔਰਤ ਨੇ ਉਜ਼ਰ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਹੈ, ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਜੀ ਮੇਰੇ ਕੋਲ ਸਵਾਰੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈਗੀ, ਕਿਉਂਕਿ ਤਿੰਨ ਵਕਤਾਂ ਦੇ ਸਵਾਰੀਆਂ ਦੇ ਲੋਕ ਜਾਇਆ ਕਰਦੇ ਸਨ, ਸਫ਼ਰ ਕਰਿਆ ਕਰਦੇ ਸਨ। ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਜੀ ਮੇਰੇ ਕੋਲ ਸਵਾਰੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈਗੀ। ਅੱਲਾਹ ਦੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਚਲੋ ਬੀਬੀ ਭੈਣੇ ਤੂੰ ਰਮਜ਼ਾਨ ਅੰਦਰ ਉਮਰਾ ਕਰ ਲਵੀ, ਐਵੇਂ ਸਮਝ ਜਿਵੇਂ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਦੇ ਨਾਲ ਉਮਰਾ ਕੀਤਾ ਹੈ। ਯਾਨੀ ਜੋ ਰਮਜ਼ਾਨ ਅੰਦਰ ਉਮਰਾ ਕਰੇਗਾ ਉਹ ਐਵੇਂ ਸਮਝੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਦੇ ਨਾਲ ਹੱਜ ਕਰਕੇ ਆਇਆ ਹੈ, ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਦੇ ਨਾਲ ਹੱਜ ਕੀਤਾ ਹੈ। ਅੱਜ ਲੋਕ ਬੜੇ ਫਖਰ ਦੇ ਨਾਲ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਮੈਂ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਦੇ ਨਾਲ ਫਲਾਂ ਜਗ੍ਹਾ ਤੇ ਗਿਆ ਵਾ, ਮੈਂ ਫਲਾਂ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਦੇ ਨਾਲ ਉਮਰਾ ਕਰਨ ਗਿਆ ਵਾ, ਮੈਂ ਫਲਾਂ ਸ਼ਖਸ ਦੇ ਨਾਲ ਉਮਰਾ ਕਰਨ ਗਿਆ ਵਾ, ਮੈਂ ਫਲਾਂ ਸ਼ਖਸੀਆਂ ਦੇ ਨਾਲ ਉਮਰਾ ਕਰਨ ਗਿਆ ਵਾ। ਉਸ ਬੀਬੀ ਦੇ ਕਿਆ, ਉਸ ਸ਼ਖਸ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਜਿੰਨੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਦੇ ਨਾਲ ਹੱਜ ਕੀਤਾ ਹੈ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਉਮਰਾ ਤੁਸੀਂ ਕਰੋਗੇ ਤੇ ਮੇਰੇ ਬਰਾਬਰ ਮੇਰੇ ਨਾਲ ਐਵੇਂ ਸਮਝੋ ਤੁਸੀਂ ਹੱਜ ਕੀਤਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਇਹ ਮਾਹੇ ਰਮਜ਼ਾਨ ਮੁਬਾਰਕ ਦੀ ਖਸੂਸੀਅਤ ਹੈ, ਇਹ ਬਰਕਤਾਂ ਵਾਲੇ ਮਹੀਨੇ ਦੀ ਖਸੂਸੀਅਤ ਹੈ, ਇਹ ਰੌਣਕਾਂ ਵਾਲੇ ਮਹੀਨੇ ਦੀ ਖਸੂਸੀਅਤ ਹੈ। ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬਾ ਨੇ ਸਲਾਤ ਸਲਾਮ ਦੇ ਸੀਨੇ ਦੇ ਕੁਰਾਨ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਯਾ ਅੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਕੁਤਿਬਾ ਅਲੈਕੁਮੁ ਸਿਆਮੁ ਕਮਾ ਕੁਤਿਬਾ ਅਲਲਜ਼ੀਨਾ ਮਿਨ ਕਬਲਿਕੁਮ ਲਅੱਲਕੁਮ ਤਤਕੂਨ। ਅੱਲਾਹ ਦੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬਾ ਨੇ ਸਲਾਮ ਦੇ ਸੀਨੇ ਦੇ ਕੁਰਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਈਮਾਨ ਵਾਲਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਅੱਲਾਹ ਦੇਖੋ ਮੂਮਨਾਂ ਨੂੰ ਕਿਤਨੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਯਾ ਅਯੂਹ ਨਾਸ ਲੋਗੋ ਕਹਿ ਕੇ ਨਹੀਂ ਪੁਕਾਰਿਆ ਹੈ, ਈਮਾਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਫਰਮਾਇਆ, ਐ ਈਮਾਨ ਵਾਲਿਓ, ਐ ਮੇਰੇ ਪਸੰਦੀਦਾ, ਐ ਮੇਰੇ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਵਾਲੇ ਮੂਮਨ ਬੰਦਿਓ, ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਵੀ ਲੋਕ ਆਏ ਸਨ, ਅੱਲਾ ਨੇ ਉਹਨਾਂ ਤੇ ਵੀ ਰੋਜ਼ੇ ਫਰਜ਼ ਕੀਤੇ ਸਨ, ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਤੇ ਵੀ ਰੋਜ਼ੇ ਆ ਗਏ ਨੇ, ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਵੀ ਰੋਜ਼ੇ ਆ ਗਏ ਨੇ, ਅੱਲਾ ਨੇ ਰੋਜ਼ੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਵੀ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਫਰਜ਼ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ। ਹਾਂ ਕੋਈ ਬਿਮਾਰ ਅੱਲਾ ਨੇ ਰੁਖਸਤ ਦਿੱਤੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਸਿਹਤਮੰਦ ਇਸ ਦੇ ਬਾਵਜੂਦ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਰੱਖਦਾ, ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਰੋਜ਼ੇ ਰੱਖਦਾ ਰਵੇ ਲੇਕਿਨ ਉਸ ਰੋਜ਼ੇ ਦੇ ਅਜਰ ਸਵਾਬ ਨੂੰ ਨਹੀਂ ਪਹੁੰਚ ਸਕਦਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਦੇ ਸੀਨੇ ਦੇ ਕੁਰਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਲਅੱਲਕੁਮ ਤਤਕੂਨ। ਅੱਲਾਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਰੋਜ਼ਾ ਬੰਦੇ ਨੂੰ ਤਕਵਾ ਦੱਸਦਾ ਹੈ, ਰੋਜ਼ਾ ਡਰ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ, ਰੋਜ਼ਾ ਰੱਖਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਆ ਬੰਦੇ ਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦਾ ਡਰ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਬੰਦੇ ਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਤਕਵਾ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਬੰਦੇ ਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਲਿਲਾਹੀਅਤ ਆ ਜਾਂਦੀ ਹੈ। ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਮੁਸਲਮਾਨ ਵੀਰਾ ਇੱਕ ਬਾਤ ਯਾਦ ਰੱਖੇ, ਇੱਕ ਗਲੀ ਅੰਦਰ ਭਰਾ ਵੀ ਰਹਿੰਦਾ ਹੈ ਤੇ ਇੱਕ ਗਲੀ ਅੰਦਰ ਭੈਣ ਵੀ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਪੰਜ ਵਕਤ ਅੱਲਾ ਦੇ ਕਾਰਨ ਆ ਜਾਣਾ ਵਾ, ਰੋਜ਼ੇ ਰੱਖ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਕਾਰਨ ਆ ਜਾਣਾ ਵਾ, ਸਾਰੀਆਂ ਇਫਤਾਰੀਆਂ ਕਰਕੇ ਪੰਜ ਵਕਤ ਅੱਲਾ ਦੇ ਕਾਰਨ ਆ ਜਾਣਾ ਵਾ। ਉਸ ਨਮਾਨੀ ਭੈਣ ਦਾ ਕੀ ਕਸੂਰ ਹੈ, ਪੰਜ ਸਾਲ ਹੋ ਗਏ ਭੈਣ ਦੇ ਘਰੋਂ ਹੋ ਕੇ ਨਹੀਂ ਆਇਆ, ਭੈਣ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਘਰੋਂ ਘੁਸ ਕੇ ਆ ਜਾਣਾ ਵਾ, ਉਹ ਤੇਰੀਆਂ ਸਾਰੀਆਂ ਇਫਤਾਰੀਆਂ ਦਾ ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ, ਜਦੋਂ ਤੇਰਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਤੇਰਾ ਨਾਰਾਜ਼ ਹੈ, ਤੇਰਾ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਨਾਰਾਜ਼ ਹੈ, ਮੈਂ ਤੇਰੇ ਰੋਜ਼ੇ ਦਾ ਕੀ ਸੋਚਾਂ, ਜਦੋਂ ਤੇਰਾ ਸੱਕਾ ਭਾਈ ਤੇਰੇ ਨਾਲ ਬੋਲਣ ਤੇ ਰਾਜ਼ੀ ਨਹੀਂ ਹੈਗਾ, ਜਦੋਂ ਤੇਰੇ ਭੈਣਾਂ ਤੇਰੇ ਨਾਲ ਬੋਲਣ ਤੇ ਰਾਜ਼ੀ ਨਹੀਂ ਹੈਗੀਆਂ, ਉਹ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਡਰੋ ਮੇਰੇ ਮੁਸਲਮਾਨੋ, ਇਹ ਰੋਜ਼ਾ ਤੇ ਤਕਵਾ ਦੱਸਦਾ ਹੈ, ਇਹ
روزہ تے للہ ہی قضا سنیے، اے روزہ تے سب برائیاں تو روک دائے، اے روزہ تے حسد بغض نو دور کر دائے، اے روزہ تے محبت قائم کروان دائے، اے روزہ رکھن دی وجہ آ اللہ کہندے نے، کیوں کہندے نے اللہ بندیا روزہ تو رکھ ایندا اجر میں رب نے خود عطا کرنا ہے۔ کیوں اللہ نے کہا ہے؟ اللہ جی نمازاں بھی تے تاڈے واسطے آ، اللہ کہندے نے نماز پڑھدا ویکھن والے بڑے ہوندے نے، اندے اندر ریاکاریاں جاندی ہے۔ اللہ جی زکاتاں وی تے تیرے واسطے آ، دین والے نوں پتہ ہے یا لین والے نوں پتہ ہے، لیکن ایں وچ ریاکاری وی آ جاندی ہے۔ اللہ پاک وی مردا تیرے واسطے آ، لیکن روزے دا تو کیوں کہ اللہ کہندے نے اے روزے دار نو پتا یا مینو رب نو پتا ہے؟ تے اور کسے نہیں پتا۔ اج صبح ساری کر لینے ہیں، باہر جا کے واردن کی پتا، بھجن کی پتا، باہر جا کی کھا رہا کی نہیں، اے اس بندے نو پتا ہے یا رب نو پتا ہے؟ اے سوال سے مسلمانوں، اگر روزے رکھ رہے تے روزے کچھ تاڈے رکھن دا فائدہ بھی ہوے، پورے روزے رکھ لو، ساری افطاریاں کروائی جاؤ، کیتی جاؤ، صدقہ خیرات کیتی جاؤ، زکاتہ دیتی جاؤ، بہنیں ناراض بیٹھیاں، بھائی ناراض بیٹھے، والدین ناراض بیٹھے، کوئی تیرے روزیاں دا فائدہ نہیں، کوئی تیرے عبادتاں دا فائدہ نہیں۔ اگر تیرے حقوق العباد نہیں تیرے ٹھیک ہے گے، تیرے آپس دے تعلقات ٹھیک نہیں ہے گے، تیرا پراواں دے بارے دل صاف نہیں ہے گا، مسلمان ویر دے بارے تیرا دل صاف نہیں ہے گا، تیرے روزیاں دا کوئی فائدہ نہیں، تیرے حج عمرے دا کوئی فائدہ نہیں، تیری عبادت دا کوئی فائدہ نہیں، اللہ دی قسم ہے دل دکھدا وا جدوں سکا پڑھا سکے پہن نوں بلاون تے راضی نہیں ہے گا۔ روزے وی رکھی جانے آ، نمازاں وی پڑھی جانے آ، اس فائدہ کوئی نہیں ہے گا۔ اج با وضو بیٹھے جے، اللہ دے گھر اندر بیٹھے جے، روزے رکھ کے بیٹھے جے، اللہ دی قسم ہے اج دل صاف کر لو، اج اللہ دے نال وعدہ کر کے چلے جاؤ، اج تحیا کر کے چلے جاؤ، اللہ دی قسم ہے اللہ دے معاف کرن واسطے تیار بیٹھا، اللہ دے معاف کرن واسطے تیار بیٹھا۔ چھوٹی چھوٹی گل، اینے مینوں گال کڈی سی، اینے میرے پیٹ تھپڑ ماریا سی، اینے میرے فلاں، پر چھوٹی چھوٹی بات نوں پہاڑ نہ بنایا کرو، جتنی بات اتنی کریا کرو۔ اللہ دی قسم ہے کوئی فائدہ نہیں روزیاں دا، اگر اپنے تعلقات تاڈے ٹھیک نہیں ہے گے، اپس اندر محبت ٹھیک نہیں ہے گی، تے کوئی روزیاں دا فائدہ نہیں ہے گا۔ فائدہ اودو ہوئے گا جس سب مسلمان اپس اندر محبت پیار مل جڑ کے اپنی زندگی بسر کرن گے، اللہ دنیا تو بھی تانوں خوش کر دے گا، آسمان تو بھی خوش کر دے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، یہ برکتاں والا مہینہ ہے، رونقاں والا مہینہ ہے۔ اللہ ذوالجلال نے ایک خاصیت اسلام دے جڑے پنج ارکان نے انہاں وچ ایک رکن بنا دتا ہے، بنی الاسلام علی خمس شہادتی اللہ الہ الا اللہ واقام الصلاۃ واتا الزکاۃ وحج البیت وصوم رمضان۔ جلال نے فرمایا ہے، سونے محبوب نے فرمایا ہے، اسلام دی بنیاد پنجا چیزاں تے آ۔ پہلی بنیاد کلمہ جدوں سی پڑھ لینے آ اسلام دی بنیاد قائم ہو جاندی ہے، دوسرا جدوں سی نماز پڑھ لینے آ، تیسرا جدوں سی زکاتاں دے دینے آ، چوتھا جدوں سی حسب استطاعت طاقت ہے اللہ دے گھر دا حج کرانے آ، پنجواں جو اج ماہ رمضان دا مہینہ آیا ہے، اسی روزے رکھنے آ، اسلام دے رکن پورے کرنے آ۔ ایک خاصیت اللہ نے صرف ماہ رمضان نو عطا کیتی ہے، اس مہینے نو عطا کیتی ہے، برکتاں والے مہینے نو عطا کیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ میرے سونے محبوب نے فرمایا، جو بندہ اس مہینے اندر
اللہ نو راضی کرن دی خاطر اللہ نو خوش کرن دی خاطر روزے رکھدا اے ایمان دی حالت اندر روزے رکھدا اے اللہ ذل جلال اس بندے دے پچھلے گناہ معاف کر دیندے نے اللہ ذل جلال پچھلے گناہ معاف کر دیندے نے اللہ اکبر کبیرہ اے دے من سام رمضان آئے اور دوسری روایت اندر اللہ دے سونے محبوب نے فرمایا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنب جو اللہ نو راضی کرن دی خاطر اللہ نو خوش کرن دی خاطر قیام کردا ہے نفل نوافل دا اہتمام کردا ہے اللہ نو راضی کرن واسطے قیام کردا ہے اللہ ذل جلال اس بندے دے پچھلے گناہ معاف کر دیندے نے اللہ اکبر کبیرہ اور میرے سونے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے روزہ ایک ڈال ہے جن جنگ اندر بندہ جاندا ہے تے زیرہ پہن لیندا ہے اپنے آپ نو ڈانپ لیندا ہے اسی طرح اللہ دے سونے محبوب نے فرمایا اے روزہ ڈال بن جائے گا کل قیامت والا دن ہوئے گا جہنم کے ڈال بن جائے گا قبر کے ڈال بن جائے گا اللہ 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 اس واسطے لوگو اس مہینے دی قدر کرو اس ماہ رمضان مبارک دی قدر کرو اللہ دی قسم ہے میرے سونے محبوب نے فرمایا ہے جڑا بندہ روزے رکھدا ہے تے روزے دار دے منہ اندر جڑی بدبو آندی آ میدا سر جڑی خالی ہوندا ہے اون دی وجہ تو منہ اندر بدبو آندی آ اللہ دے سونے محبوب نے فرمایا اللہ نو اتنی او پیاری لگدی ہے اللہ کہندے نے کہ مینوں کستوری نال وی زیادہ اچھی لگدی ہے سبحان اللہ کستوری نال وی زیادہ پیاری لگدی ہے جو روزے دار دے منہ اندر بدبو آندی ہے اللہ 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 اس واسطے لوگو روزے رکھیا کرو اللہ دی قسم ہے اگر روزے نہیں رکھو گے تے اللہ نے سزاواں بھی رکھیاں نے اللہ سزاواں ضرور عطا کرن گے اے میرے مالک دا فیصلہ ہے اگر نیک عمل کرو گے اللہ جنت عطا کر دین گے اگر نیک عمل نہیں کرو گے اللہ دی قسم ہے جنت دور چلے جاؤ گے اللہ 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 ماہ رمضان رب دے مہمان تیرا آنا مبارک ہو سبحان اللہ ایک دوسرا شاعر بولیا وہ کی کہندا ہے مہینہ ہر یارو رمضان دا مہمان رب دا مہینہ رمضان آ گیا ہے کہہ دو سبحان اللہ سبحان اللہ نے بہارا لٹنی ہے او بولے باقی خاموش رہے مہمان رب دا مہینہ یارو لٹ لو بہارا رمضان آ گیا ہے سبحان اللہ دعا کر لگاوا سب نے آمین کہنا ہے لوگ قبولیاں دا وقت ہے اللہ دعا فرمائے قبول فرما لے میں دعا کر لگا سب نے بلند آواز نال باہر والے بھی محبت نال پیار دے نال آمین کہیا جے دعا کریے اے ہو دعا کریے اے ہو مہینہ ہی ہوے مکہ بھی ہوے مدینہ بھی ہوے دعا کریے اے ہو مہینہ ہی ہوے مکہ بھی ہوے مدینہ بھی ہوے جو ہن تک نہیں بولیا اس جملے تے ضرور بولیا جے افطاری دے ویلے زمزم کھجورا فرمایا اگر روز دی حالت بندہ فوت ہو گیا نا بندہ جنت سیدھا چلا جائے اگر روز دی حالت اندر
देखो मैं रोज जा कहता जुमा पढ़ाने बगैर बत्ती लेने आवाज पहुंच रही हो बात कर लेकिन असि दुआ करें अल्लाह अगर मौत आए तो रोज की हर एक अंदर मौत आए आमीन मौत आए तो तेरा कलाम बयान कर जो मौत आए आमीन अल्लाह अकबर कबीरा अफतारी दे वेले जम जम खजूरा तवज्जो फरमाया जी अगला जुमा ए तुसी बहुत मजेदार है अफतारी दे वेले जम जम खजूरा जन्नत जो मिल सन सोहनिया हूरा आमीन रब ने सारा नाम ही कह दिया अल्लाह सन सब ने नसीब फरमाए आमीन अल्लाह सन सब ने इसे जन्नत कटिया ना जाए आमीन अल्लाह के दुआ है अल्लाह जो कुछ मैं गुनाहगार ने बयान किया अल्लाह मेरे समेत सन सब ने अमल करने की तौफीक अता फरमाए सन सब ने इस बाहे माह रमजान बाबरकत रौनका वाले महीने की कदर करने की तौफीक अता फरमाए ए लोगो खुश नसीबा लोगों ने मिल जाए अल्लाह की कसम है ਤੁਸੀਂ ਦੇਖੋ ਕਿਤਨੇ ਪਿਛਲੇ ਸਾਲ ਮੌਜੂਦ ਸਨ ਲੇਕਿਨ ਅੱਜ ਉਹ ਚਿਹਰੇ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਹੇ ਸਾਡੇ ਨਮਾਜ਼ੀ ਦੇਖ ਲੋ ਉਹ ਚਿਹਰੇ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਹੇ ਪਤਾ ਵੀ ਆਉਂਦਾ ਸਾਲ ਅਸੀਂ ਵੀ ਨਜ਼ਰ ਆਣਾ ਜਾਂ ਨਹੀਂ ਆਣਾ ਇਹ ਰੱਬ ਦੇ ਫੈਸਲੇ ਨੇ ਉਹ ਜਦੋਂ ਚਾਹੇ ਮੌਤ ਅਤਾ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਜਦੋਂ ਚਾਹੇ ਜ਼ਿੰਦਗੀ ਅਤਾ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਅਗਰ ਅੱਲਾਹ ਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ ਅਗਰ ਅੱਲਾਹ ਨੇ ਸਿਹਤ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ ਮਾਲ ਦੌਲਤ ਦਿੱਤਾ ਵਾ ਹਰ ਚੀਜ਼ ਅਤਾ ਕੀਤੀ ਆ ਫਿਰ ਉਸ ਰੱਬ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਕੇ ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਿਆਮ ਸਿਆਮ ਕਰਿਆ ਕਰ ਰੋਜ਼ੇ ਰੱਖਿਆ ਕਰ ਕਿਆਮ ਕਰਿਆ ਕਰ ਕੁਰਾਨ ਦੀ ਤਲਾਵਤਾਂ ਕਰਿਆ ਕਰ ਔਰ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੈਹ ਸਲਾਤ ਵ ਸਲਾਮ ਇਸ ਮਹੀਨੇ ਅੰਦਰ ਇਤਨੀ ਕਸਰਤ ਦੇ ਨਾਲ ਸਦਕਾ ਖਿਰਾਤ ਕਰਦੇ ਕਸਰਤ ਦੇ ਨਾਲ ਜ਼ਿਕਰ ਅਜ਼ਕਾਰ ਕਰਦੇ ਕਸਰਤ ਦੇ ਨਾਲ ਨੇਕੀਆਂ ਕਰਦੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਤੇਜ਼ ਆਂਧੀ ਚੱਲ ਜਾਂਦੀ ਹੈ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਨੇਕੀਆਂ ਕਰਦੇ ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਕੇ ਦੁਆ ਹੈ ਅੱਲਾਹ ਮੈਂ ਗੁਨਾਹਗਾਰ ਸਮੇਤ ਸਨ ਸਭ ਨੂੰ ਇਹਨਾਂ ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ ਆਖਿਰ ਦਵਾਨਾ ਅਨਿਲ ਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।